سینغاتخ بمبس کر ٹکر کنے سینغاتخ بمبس کر ٹکر کنے ای اصل باوے بدل ہچ کپر سینغاتخ بمبس کر ٹکر کنے ای اصل باوے بدل ہچ کپر ای دراوڑ ناچنا اٹھ چاکنے ای دراوڑ ناچنا اٹھ نسل دراوڑے ای دراوڑ ناچنا اٹھ چاکنے ای براویان اصل دوف پر صاحب فرد سے نورا مینگل ناوالٹ عرض کریں اٹھ کہ النگٹ لگ سا سیدس کشا آڑ سندس پارے النگٹ لگسا سیدس کشا آڑ سندس پارے ببوکان کین خبر پھبے کہ نورا دے رسس پاوا میرا وجالا ونی پارک ایم پارا پاوا آسی پین چار بندو عالم صاحب چٹو تلا رسیا بانتو تا شاہ رسیا چٹو تلا رسیا صفا چٹ تلار چٹو تلا رسیا بانتو تا شاہ رسیا تتو کرے بھروسہ مکارو یا رسیا چٹو تلا رسیا بانتو تا شاہ رسیا تتو کرے بھروسہ مکارو یا رسیا بنٹھول مس وڈولی بنٹھول مس وڈولی بنٹھول مس وڈولی وڈو وڈے سے وڈو پارا وڈولی نازے پھر پارا تھا بنٹھول مس ویرا مس چھٹا ٹھنٹ مس بنٹھول مس وڈولی نوران سادیان بنٹھول مس وڈھولی نورانا سادیان اومید کرے ہناؤ بے پیرو پارسیا چٹو تلار سیا بانتو تشار سیا تتو کرے بھروسہ مکارو یار سیا بنٹھول مس وڈھولی نورانا سادیان اومید کرے ہناؤ بے پیرو پارسیا ذوق صاحب نا اوالٹ کرنا چونکو پنوں کو خیال سے وہ ہم مختصر چار بندے ٹپاروٹ عرض کریں نوٹ کہ شواری صاحب پٹسا تاریخ جاگس کے بھلین پٹسا تاریخ جاگس کے بھلین نا کمی بھاز شدت ٹوستا برک نا کمی باز شدت محسوس مرک پٹے سا تاریخ جاگس کے بھلین نا کمی بھاز شدت محسوس مرک نی براوی کاز گنج تسو سناس نی براوی اگر شکر کپن تو پینی تسے لیکن اللہ او دے بشخے زندہ مسکا پین خواہانا لیکن داسام گنج تسو نی براوی ہے نی براوی کاز گنج تسو سناس لیکن زو اللہ سناس ارمان برک ارمان برک سمندر خلطہ بس پیہن خننگک میاران تم آکس ہندن خننگک سمندر خلطہ بس پیہن خننگک میاران تم آکس ہندن خننگک عالم صاحب کرک تہوار یہ فطرت نہ تینا کرک تہوار یہ خیال داری ہے کرک تہوار یہ فطرت نہ تینا کہ بندہ فطرتان چلتن خننگک